معزز صحافی حضرات، جس طرح کہ آپ کے علم میں ہے، آج تربت میں بلوچ نسل کشی اور سی ٹی ڈی کی جانب سے فیک انکاؤنٹرز کے خلاف جاری دھرنے کا 10واں دن ہے۔ یہ دھرنا صرف شہید بالاچ کو انصاف دلانے کی مہم نہیں، بلکہ بلوچ نسل کشی کو روکنے کی خاطر بلوچ قوم کی تحریک ہے۔ بلوچ نسل کشی کے خلاف جاری اس تحریک میں نزدیک کے علاقوں سے جبری گمشدگی افراد کے خاندان بڑی تعداد میں شریک ہو رہے ہیں، جن کے لیے یہ تحریک ان کا آخری سہارا ہے۔ یہ یہی چاہتے ہیں کہ ان کے بیٹوں کی نعشیں بالاچ، عبدالودود، شکور بلوچ اور سیف اللہ کی طرح نصف شب کو فیک انکاؤنٹر کے نام پر چوراہے پر نہ پھینکی جائیں۔ یاد رہے کہ فیک انکاؤنٹرز ریاستی نسل کشی کی دیرینہ مارو اور پھینکو پالیسی کا نیا طریقہ کار ہے۔ معزز صحافی حضرات، یاد رہے کہ نہ صرف سی ٹی ڈی بلکہ ریاستی مشینری کا ہر دوسرا ادارہ بلوچ نسل کشی کے اس سلسلے میں برابر کی شریدار ہیں، خواہ وہ ریاست کے پیراملٹری فورسز ہوں یا اس ریاست کی عدلیہ و بیوروکریسی، جو نہ صرف ان قوتوں کے سہولت کار ہیں بلکہ بلوچ قوم پر ان کے کیے گئے جرائم کی پردہ پوشی میں بھی ملوث ہیں۔ عبدوئی بارڈر پہ شہید شعیب بلوچ کا ایف سی کے کارندوں کے ہاتھوں بے ایمانہ قتل بلوچستان میں جاری انسان سوز واقعوں کی عکاسی کرتا ہے۔ جب شہید شعیب کے خاندان نے اس کے لاش کو تربت لا کر اس بلوچ نسل کشی کی روک تھام کے تحریک کا حصہ بننا چاہا تو شہر میں کرفیو نافذ کیا گیا۔ راستہ روک کر انہیں زبردستی میت کی تدفین پر مجبور کیا گیا۔ اور آج جب شہید شعیب کے ورثا ایف I R درج کرنا چاہتے ہیں تو انہیں کہا جاتا ہے کہ میڈیکو لیگل سرٹیفکیٹ کے بغیر یہ ممکن نہیں۔ جب علاقے میں کرفیو نافذ کیا گیا تھا تو لواحقین میڈیکو لیگل رپورٹ کیسے بنواتے؟ معزز صحافی حضرات، بلوچوں کے خون کو ریاست نے سستا بنا دیا ہے۔ جہاں ریاست قتل کر کے پھینکنے کے بعد بلوچوں کو دفنانے کا کہہ کر خاموش رہنے کی دھمکی دیتا ہے، جہاں ریاست کے کارندے لوگوں کا قتل کر رہے ہیں، بے گناہ اور معصوم افراد کو جبری گمشدگی کا نشانہ بنا رہے ہیں، وہی ریاست کے کارندوں کے خلاف ایک رپورٹ تک درج نہیں ہوتی۔ بالاچ کی ریاستی حراست میں دیگر لاپتہ افراد کے ساتھ قتل اور پھر ایک من گھڑت کہانی لکھ کر دینا کہ فیک انکاؤنٹر میں مارا گیا ہے، صرف ایک جھوٹ نہیں بلکہ ریاست کی بلوچ نسل کشی کی پالیسی کا اہم حصہ ہے۔ ریاست فیصلہ کر چکا ہے کہ بلوچستان میں ان کی نام نہاد سرمایہ داری نما لوٹ مار کو بچانے کا واحد راستہ بلوچوں کو صفحہ ہستی سے مٹانا ہے، جس کے لیے وہ مختلف ہتھکنڈے اور حربے استعمال کر کے بلوچ عوام کے خلاف طاقت کا استعمال جاری رکھے ہوئے ہیں۔ ریاست کے وہ ادارے جو انصاف دینے کی بات کرتے ہیں، وہی بلوچ نسل کشی اور فیک انکاؤنٹر جیسے عمل کو جاری رکھے ہوئے ہیں، جس کا صاف مطلب یہی ہے کہ یہ سب کچھ ریاست کے ایما پر جاری ہے۔ تو پھر ہم اس ریاست کو اپنا کیسے سمجھیں؟ ریاست سمجھ رہی تھی کہ بالاچ کی تدفین کے ساتھ یہ دھرنا اختتام پذیر ہوگا، لیکن بلوچ قوم نے بالاچ کی شہادت سے اٹھنے والے تحریک کو منظم بنانے کا فیصلہ کر لیا ہے۔ اس لیے یہ تحریک اب بلوچستان میں جاری ریاستی قتل و غارت اور نسل کشی کے خاتمے کے ساتھ ہی ختم ہوگا۔ معزز بلوچ قوم، اب ہمارے خون کو بے قیمت نہیں ہونا چاہیے، ہمارے درد کو مداوا ہونا چاہیے۔ شہید بالاچ و شہید شعیب کے قاتلوں کو ریاست کے اپنے بنائے ہوئے جیلوں میں ہونا چاہیے اور ہمارے لاپتہ افراد کو ہمارے گھروں میں ہونا چاہیے۔ اب یہ قابل قبول نہیں کہ قاتل آزاد ہوں اور مظلوم لاپتہ ہو۔ یہ تحریک بلوچ نسل کشی بند کرو، ہم سب کے درد کا مداوا ہے۔ اس تحریک کو ہر بلوچ کی آواز بننا ہے۔ یہ تحریک اب بڑھتا جائے گا۔ آج کے اس پریس کانفرنس کے توسط سے ہم اعلان کرتے ہیں کہ یہ تحریک کیچ سے ریاستی جبر کا پیغام لے کر ظلم کو للکارتے ہوئے اور اپنے ساتھ ریاستی جبر کا شکار ہونے والے بلوچوں کو ملاتے ہوئے کوئٹہ تک لانگ مارچ کی صورت میں جائے گی۔ ہم جلد کیچ سے نکلنے کی تاریخ کا اعلان کریں گے اور تب تک دھرنا شہید فدا چوک کے مقام پر جاری رہے گا۔ اس پورے تحریک کے لیے افرادی ہمراہداری کے ساتھ ساتھ ہمیں ریسورسز کے لیے بھی آپ سب کا تعاون درکار ہے۔ اس وقت دنیا بھر میں موجود بلوچوں سے درخواست کرتے ہیں کہ دھرنے کے آرگنائزر سے رابطہ کر کے جس قسم کی امداد ہو سکے یقین دہانی کرائیں اور دوران مارچ راہ سے گزرتے تمام علاقوں میں پہلے سے موبلائزیشن کی جائے اور ذہنی حوالے سے تیاری کی جائے کہ وہ اس تحریک کا حصہ بنیں۔ اس دوران ہم آپ سے درخواست کرتے ہیں کہ اپنے جبری گمشدہ پیاروں کی رجسٹریشن کروائیں اور اس وسیع تحریک کو کیچ سے کوئٹہ تک پہنچانے کی تیاریاں کی جائیں تاکہ تحریک حکمرانوں کے گھر پہنچ کر اپنی نسل کشی کا حساب مانگے۔ معزز صحافی حضرات، جیسا کہ ہم اوپر اپنا آئندہ لائحہ عمل بتا چکے ہیں اور چند دنوں میں یہ تحریک مارچ کی شکل میں بلوچستان کے مختلف شہروں سے گزرتے ہوئے کوئٹہ تک جائے گی۔ ہم جلد یہاں سے نکلنے کی تاریخ اور ریسٹنگ اسٹیشنز کا اعلان کریں گے۔ آپ سب کے بھرپور تعاون کا شکریہ۔ ڈاکٹر صبیحہ ادا موجود ایں، او مئے کمیٹی ءِ سربراہ ایں، مستر ایں۔ اشی طریقہ کار ما مختلف وضع کتگاں، دیمترا ٹیماں تشکیل دیں۔ بازار ءَ چہ جیسے چیزے گا یا جاگہ کنگ، مختلف ذمہ داریں مردم کہ ہستاں، چاہاں چہ تعاون لوٹگ یا کہ راہ ءَ اگر ریسورس ءِ مارا ضرورت بوت، بسی چیزے آہانی واسطہ ٹرانسپورٹراں چہ رابطہ، اشی طریقہ کار ما وضع کنیں، ٹیم دوشی چے کتگ، اشاں انشاءاللہ پدا دیما ما کاریں نام ہاں، مختلف ٹیم جوڑ کتا، ہما ذریعہ ماشاءاللہ دیما کار کنیں۔ اچھا سر، ایک چیز کہ شما اے دھرنا کہ ادا چہ جاری ایں، ادا شما ادا کیچ ءِ جندے مہلوک ءِ شما ریسپانس شما چو گندگ ءَ؟ کیچ ءِ مہلوک ءِ ریسپانس شر ایں۔ یکے وجہ ایشی کہ ما رجسٹریشن ءِ کہ عمل شروع کو، انو رندا ادا ہم یک چیزے بنی گندگ ءَ ات کہ فیملیاں ترسینگ بوگا ایں۔ یک گونڈوے برتا چہ لوگ یا آئی فیملی نہ پہ ترسینہ مردماں کہ شما نام مگرے، وگرنہ ما گونڈو ءَ نقصان دیں۔ برتگ انت۔ حالانکہ برتگ انت، گوشتے ما 10 روچ توکا کارنے، دو دو ماہ، ہپت ہپت ماہ انچین کہ آہاں گوشتے باندا کارنے، ہپت ماہ ایں گار انت انگیا تک۔ اے مسلمی حوالہ منی وہ جند گو ما کمشنر رابطہ بوتا، کمشنر گوشگ اے بوتا ہپت ماہ ساری کہ چماں بلوٹے، مطلب من کارانے۔ بلے تنگیت روز مرچی نو اے بابتا ما خاندان مردمان ہم گوشی کہ وتی ناماں کم از کم رجسٹر بکناں۔ و لازم بیایاں گونڈواں چیر مدیاں کہ آہاں برتگاں، شما و پدا ناماں گار کنے، یک ظلمے بی۔ باقی ریسپانس شر مہلوکات ءِ۔ آ روچا کہ ما لوٹتگاں، آ روچا الحمدللہ اتکگاں تو شریں تعدادے بوتا۔ و انگتا کہ ما بلوٹنے، انشاءاللہ یک آوازے، دردے، تکلیفے کایاں، انشاءاللہ ما پر امید ایں۔ تنیگہ تک چنچو مردم رجسٹر بوتا لاپتہ؟ ما ناماں ظاہر کنیں، بلے تقریباً اندازہ شے کہ 60، 70 سرم، بلے زیادہ باں۔ بلاہیں تعدادے۔ تنگے رجسٹر بوگا ایں، نام چے کتگاں، بلے بلاہیں تعدادے۔ مطلب، اے تہنا کیچ ءِ تہ ءَ، اے تہنا تربت سٹی ءِ مردم کہ رجسٹر بوگا ایں۔ اگاں کش و کرے کہ ہند و دمگ ءِ مردم بیاینت، گڑا انگا کیچ ءِ تہ، انگا گیشتر رجسٹر بی۔ اے تہنا کہ سٹی ءِ گا، تربت سٹی ءِ گا، انگا مئے کرا ہوشاب بچتا، بلیدہ بچتا، زامرانی، گوادر ایں، پنجگور ایں، وھدے کہ اے درست کائیں، تہنا تو کیچ ءَ کور بکنے، 200 ءِ نزیک ءَ ترا ادا رسیت۔ اے انو تہنا تربت سٹی ءَ کہ رجسٹر بوتگ۔ تو تربت سٹی ءَ ڈن شما چشیں موبلائزیشن ءِ میکانزم جوڑ کتگ کہ اود ءَ مردم شمئے آواز لوگاں برو، ہمود ءَ کہ مردم ہست انت، تنیگت ءَ رجسٹر نہ بوتگاں؟ جی ہو، مرچی چنائی ءَ ما گوشتگ کہ پی سی کنی، پی سی ءَ پد ما پروپیگیشن شروع کنی، یکی میڈیا ءِ ذریعہ چہ ما پروپیگیٹ کنی اور دومی کہ ہما کہ علاقائی مردم ہست ما آئینی گوما حال احوال کنی کہ ہر کس کہ ادا مطلب اتک کنت، یک روانک ءِ شکل ءَ، وھدے کہ گوادر ءِ مردم یک روانک ءِ شکل ءَ در اتک کننت، ادا دھرنا مئے گوما ہوار بنت کہ دیما مئے تحریک جنزگ ءَ، دیم پہ شال ءَ جنزگ ءَ روگ ءَ۔ اگاں بلیدہ ءِ مردم کاینت یا دشت ءِ مردم کاینت، روانک ءِ حساب ءَ وھدے کہ ہوار بنت، ایشی ءِ علاوہ ما یک پروپیگیشن ویڈیو کلپ کسانی کسانی جوڑ کنی، مردماں گوں دزبندی کنن کہ آ اے تحریک ءَ مئے گوما ہمراہداری بکننت و باقی ہمود کہ علاقائی مردم ہستاں، آیانی گوما بھی ما حال احوال کنن کہ بیایں ادا تربت ءَ دھرنا ءِ سرا مئے۔ اچھا، شال ءَ شمارا کجا امید است؟ ادا کیچ ءَ شمارا بلاہیں ریسپانس داتگا۔ جی ہاں۔ شال ءِ امید چی شمارا برگا شال ءِ نیمگا؟ اقتدار ایں، اگاں و اقتدار کراچی و اسلام آباد مستریں شہراں۔ بچار فی الحال و ایش ایں کہ ما ادا تک موومنٹ ءَ جنزینگ ءَ شال ءِ نیمگا۔ بوت کن مئے دیما پدا دگہ ما آئندہ لائحہ عمل ءِ نیمگا شت۔ انو گپ ایش ایں کہ ما کیچ ءَ نشتگیں، مارا کیچ ءَ انو مرچی 10 روچ ایں۔ ما باندا و در اتک نہ کنیں، مارا انگت دگہ مزید لہتیں روچ لگی کہ ما ادا کیچ ءَ نندیں۔ تو 15، 16 روچ کہ کیچ ءَ نشتگے تو کیچ ءِ مردم وتی گوما ہوار کتگا۔ نوں ترا اے موومنٹ دیما جنزینگی، ترا دیما برگی، بلوچستان ءِ ہر چند و دمگاں ترا اے تحریک جنزینگی۔ اچھا، آخری سوال ایش منی کہ ما گندیں کہ در روچی کہ ادا ننداک برجاہیں، مزنیں کچے ءَ مردم بھی پیداک اَنت، وتی تران ہم کنگ ءَ۔ بلے ادا کیچ ءِ بازیں سیاسی پارٹی کہ است، آیانی مرکزی کارست لیڈرشپ ما نہ گندیں کہ ادا چم دھرنا ءِ سر پیداک اَنت یا کہ یکجہتی کنگ ءِ واستہ یا کہ تران کنگ ءِ واستہ۔ تو اے حوالہ شما آیاں مکن کتگ ءُ وت نیاگ ءَ؟ واجہ ما کسا مکن نہ کتگ اے بابت ءَ۔ ما بلکہ درستانا ریکویسٹ کتا چہ اولی روچا کہ وت ہم بیائے، شمئے کارکن ہم بیایاں۔ اے بابت ءَ واجہ آہانی جند بازیں وت ترس ءِ آماچ ایں کہ ما ادا 5، 5 سالا حکومتی کتا، بوت کن ما ادا بیائیں، مارا یکے گپے بگوشی، حالانکہ ادا کس ءَ کس بابت ءَ غلطیں گپ استعمال نہ کتا۔ بلے بازیں ذہنیت تنگی ہمشی کہ دیمترا گورنمنٹ پیداگ ایں، مارا گورنمنٹ جوڑ کنگی ایں۔ و دلگوش گوں اسلام آباد آئیں، ما اگاں ادا برین و بیائیں، بوت کن کہ آ چہ ما ناراض واجکار بہ بنت و دیما مئے سیٹانی سرا مسئلہ بی۔ باقی ادا درستانا اجازت ایں و بایدیں واجہ بیایاں کہ ہمدا مئے نزدیک آیاں، 5، 5 منٹ راہ آیاں تے لوگ، بایدیں ادا بیتکیناں۔ اچھا، واجہ شما سیاسی پارٹیانی مردم سپورٹ کنگا ایں مسئلہ ءَ کہ ریلی ءِ مسئلہ ءَ امیدے داتے سندھی ءَ برداری کنگ ءِ پروگرام است ایشانی؟ کارکنان واجہ ہرچی کہ ہستاں، اے چوناہا و ہر یکی ءِ تعلق یا سیاسی پارٹی ءَ ہستیں۔ کارکنان توکا درد ہا۔ ما گپ ہما لیڈرشپ ءِ کہ جیسے کو آہانا ترسی آیا کہ بلکہ بوت کن مئے سیٹانی مسئلہ بی۔ کارکنان تے زیادہ کایاں درا مختلف سیاسی پارٹیانی کارکناں و الحمدللہ آئیگا آیاں۔ اچھا، وہ تکلیفاں۔ شما واجہ 10 تاریخ ءَ کہ حق دو ءَ اعلانے کتگ ءَ، ہمے بیگواہیں مردم و درستاں اپیل کتگ ات کہ تنا وھدی شما آ ریلی ءَ شرکت کن ات یا کہ نہ؟ آ واجہ آ وتی جاگہ ہستیں۔ 10 تاریخ ءَ چونکہ انسانی حقانی عالمی روچ ایں، آئی واسطہ حق دو تحریک ءَ اعلان کتگ یک بلاہیں جلسہ یے کیچ توکا۔ اے پروگرام ہم وتی ساتھ ساتھ جاری ایں، ایشی واسطہ ہم ٹیم تشکیل دے کجا کہ چچو مردم کہ آنگو شت کاں۔ باقی آئی تیاری ہم بھرپور جاری ایں۔ آ 10 تاریخ ءَ انسانی حق ءِ عالمی روچ ءَ شمئے لانگ مارچ ءَ چے حساب ایں؟ پیدل لانگ مارچ ءَ گاڑی آں؟ مئے کوشش چونا ایش کہ گاڑی بوت کناں ٹھیک ایں یا بسز وغیرہ کا مارا برسی، آ ہم یک طریقہ کارے کہ مختلف اسٹیشناں ما داران کنیں و مہلوک ءِ موبلائزیشن بھی ما داران کنیں۔ ساری روچ ءَ ما اطلاع دیں کہ مطلب باندا پنجگور بیں، پدا اعلان کنیں کہ باندا تی یا پوشیں روچا کہ استے ما سورابا سر بیں، ساری پیش کی مردم اطلاع دیں۔ ہمے وڑا پدا اسٹیشنانی سرا ما اوشتان۔ اے اسٹیشن مطلب شما کیمپ نہ جنے، چو داران کنے پدا کئے روئے یکے روچا؟ ان کیمپ نہ بی، موبلائزیشن سیشن با، مطلب تو روئے کمو اودا وتی میسج جندا کنوے کنے، ہاں۔ سر، شما ڈیمانڈ کو کے مطالبہ کہ مئے مردماں یلہ بیدے سپریم کورٹ آئے یا کہ چیف آف آرمی اسٹاف آئے یا وزیر اعظم؟ مئے واجہ ریاست ءِ ہما کہ ادارہ ہستاں متعلقہ، ما متعلقہ ادارہ کنیں، پرچہ وزیر اعظم تنگہ وت نزان کہ متعلقہ ادارہ جند کے ایں کہ وزیر اعظم سوال جست کنگ بو کہ لاپتہ افراد حوالہ تو چی پیش رفت کتا، گوش ما متعلقہ ادارہ جست کناں۔ اب بالا دست طبقہ ایں۔ واٹس ایپ کنیں، شر۔ مہربانی سر۔ Thank you sir.